سلام بیننده عزیز، خبرهای جهان و تاجیکستان را من مومین احمدی با همکارانم تقدیم شما میکنم. امروز 8 ایون است. نگاه به محتوای برنامه. امیر قطر با امام علی رحمان در مراسم خاص در دوشنبه مسجد نوبنیاد و کلانترین تاجیکستان را افتتاح کردند. تاجران بازار شهر ترسونزاده شکایت دارند که مأموریت بازار به سبب اندازه آنها را بالا برده است و به آنها فشار می آورد. این سببش همون مهر زدگی سببش من سومش نداد شدم. یاده از ظفر میرزاییان خاورشناس و دانشمند شناخته تاجیک که جوانان را به آموزش و پژوهش آثار نیاکان تشویق میکرد. محفل باید به شاهنامه‌خوانی، ترغیب شاهنامه، فهمیش اصلی ماهیت شاهنامه تشکیل کرد. امیر قطر شیخ تمیم ابن حمد آل ثانی به تاجیکستان سفر دولتی انجام داده است. او در این سفر با امام علی رحمان پرزیدنت تاجیکستان مسئله همکاری ها از جمله سرمایه گذاری به اقتصاد تاجیکستان را بررسی کرد و مسجد بزرگترین تاجیکستان را یکجا باز کردند. قطر یک کشور ثروتمند عربی است و در منطقه از تأثیر ویژه برخوردار است. بخصوص طالبان که حالا در کشور همسایه تاجیکستان حکومت میکنند، سالها در قطر دفتری کاری داشتند و حتی آمریکا با آنها در قطر دیدار و ملاقات میکرد. همکارم براد یوسفی سفر امیر قطر به تاجیکستان را پیگیری کرد و این گزارش را آماده نمود. 5 созишнома, 9 ёддошти ҳусни тафоҳум ва як барномаи ҳамкорӣ миёни мақомоти ҳукумати Тоҷикистон ва давлати Қатар натиҷаи сафари давлатии шайх Тамим ибни Ҳамад Оли Сонӣ, амири Қатар ба Тоҷикистон аст. шайх Тамим зуҳри 8 июн вориди Тоҷикистон шуд. пас аз пешвози расмӣ дар қасри миллат мулоқоти якбаяки ӯ бо раиси ҷумҳури Тоҷикистон Эмом Алӣ Раҳмон баргузор гашт. сипас ҳайатҳои ду тараф гуфтушунӣ доштанд. дар он вазъи феълӣ ҳамкориҳо ва дурнамои он баррасӣ гашт. ҷонибҳо гуфтанд рушди ин ҳамкорӣ ба заминаи густардаи ҳуқуқӣ ниёз дорад. ин замина қарор аст ҳамкории бештари ду давлатро дар соҳаҳои сиёсӣ, иқтисоду тиҷорат, сармоягузорӣ ва робитаҳои фарҳангиву башарӣ фароҳам орад. барои ин тарафҳо чанд ҳуҷҷатро имзо карданд, аз ҷумла бекор намудани талаботи раводид барои дорандагони шиносномаҳои дипломатӣ ва хизматӣ, ҳамкорӣ дар бахши мақомоти стандартизатсия, бародаршаҳр эълон шудани Душанбе ва Давҳа, ҳамкориҳои низомӣ ва ғайра. ҳамчунин барномаи ҳамкорӣ байни Вазорати Адлияи Ҷумҳурии Тоҷикистон ва Вазорати Адлияи Қатар барои солҳои 2023-2025 имзо шуд. раиси ҷумҳури Тоҷикистон бунёди масҷиди ҷомеъ дар шаҳри Душанберо як намунаи муваффақи ҳамкориҳои Тоҷикистону Қатар унвон кард. маросими ифтитоҳи он бо ширкати ду раҳбар баргузор шуд. масҷиди калони ҷомеи шаҳри Душанбе дар майдони 12 гектар ҷойгир шуда, аз намозгоҳ, китобхона, осорхона, маҷлисгоҳҳо иборат аст. тарҳи он аз ҷониби мутахассисони Тоҷикистону Қатар омода гардида, бо назардошти унсурҳои бостонию муосири меъмории миллӣ ва ҷаҳонӣ иҷро шудааст. он 4 манораи 74 метра ва гумбази 43 метра дорад. қарор буд ин масҷид дар соли 2020 бо ширкати амири Қатар кушода шавад, аммо бо иллати сар задани пандемияи коронавирус ва ба таъхир афтодани сафари амири Қатар танҳо ҳоло ифтитоҳ ёфт. برنامه رو با گزارشی از شهر ترسونزاده ادامه میدیم. در شهر ترسونزاده چندی از تاجران و صاحبکاران بازار مرکزی شهر میخواهند رهبریت بازار از دخالت بیشتر به کار آنها دست کشد. بعضی از تاجران ادعا نمودند که یکی از مسئولان بازار، پرویز ایدیوف، پسری رئیس تاجیک مطلوبات که بازار تابع این نهاد است، با آنها فشار میآورد، پول طلب میکند و مانع کارشون می شود. خودی پرویز ایدیف در جای کارش نبود و حاضر نشد مسئله را شرح دهد، ولی نمایندگان اداره تاجیک مطلوبات در ترسونزاده موضوع را شرح دادند. تفصیلات بیشتر را این موضوع را در گزارش همکارانم علیشیر ظریفی و نگارای فضل‌الدین ببینید. گروهی از تاجران و صاحبکاران بازار مرکزی شهر ترسونزاده شکایت دارند که رهبریت بازار مانع ادامه کارشان شده است. مغازه این تاجر که به فروش محصولات خوراک مشغول بوده است، حالا محکم است. میگوید مسئولان بازار نزد درآمدگاه مغازه‌اش انشاءات نو ساخته راه را محکم کردند. چون این عمل به قول او باعثی از دست دادن مشتریانش شده است. بانک خانم گفتگی 4 به پرتوفتگی ما اگه میگیرم، ما اینجا محکم کردگی، ما میگم که بالا برو مدن نمیتونم پرویز همیا بیاد نغزی بکنه همیا کو بابشه گوش نمیکند او که از منه.
соҳибкор малика иброҳимова солҳост дар дукони тиллофурӯшии бозор кор мекунад. иддао дорад ки раҳбарияти бозор беасос аз онҳо пул талаб мекунад ва дар сурати напардохтан ба дари мағозаашон муҳр мезанад. 5 моҳ моҳи декабр сар шуда мана май тамом шуд. 6 моҳ боз ғам мечад, печат муҳр мезанад. Ина якта муҳраш чанда 6 7 10 задми 10 шаканда даромада 6. Ина сабабаш ҳамун муҳра задаги сабабаш ман сумаша надод содам. Ин агар 250 бошад ман ин 50 сум. дар ин гӯшаи бозор ҳудуди 10 дукони тиллофурӯшӣ аст. дари баъзе аз мағозаҳо маҳкам буд. ин тоҷир талаб дорад масъулони бозор дари мағозаашро ҳар чӣ зудтар боз кунанд. иҷа ами раисмон навшид бача ёшта ами вайкат ки як кор карда натонистем да ами хам қаҷа кардам баъд гуфтем ки як калонсор мардака додам иҷа ма гуфтем ки вай шинондум ки аренда ки вай калонсор хатимо кор мекардам амра шинондум баъди урам ма шартнома як сола дорем да шартнома як сола буд нашида гирифт иҷара маҳкам кард уҷа вақте ӯ мебурая боло 20000 сом пул мепурса 20000 сомон агар тӣ мега кушода метиҳем. бозори марказии шаҳри турсунзода тобеи тоҷикматлубот буда дар он беш аз 2000 тоҷир кор мекунад. дар идораи тоҷикматлуботи шаҳри турсунзода шикояти тоҷиронро беасос хонданд. баъзан соҳибкорое ҳастанд ки дар давоми сол аз 1 январ то 31 майи соли ҷорӣ дар маблағи ҳамун нақшаи иҷораи худшона супоридагӣ нестанд. пештар 300 то 350 сомон буданд. имсол дар нақшаи гирифтаи мо 550 сомонӣ дуруст омад. мувофиқи нархномаи монополия тасдиқ шудаги ай нақша соҳибкороне ки дар дохили бозор ба фаъолияти заргарӣ машғул мебошанд шартномаи дутарафа байни соҳибкору байни ҷамъияти матлубот баста шудаги аст 550 сомонӣ муайян шудааст. баъзе тоҷирон мегӯянд ҳарчанд афзоиши нархи иҷора одилона нест вале пардохтҳои расмиро иҷро намудаанд ва аз он нигаронанд ки масъулон аз онҳо беасос пул талаб мекунанд. ин бори аввал нест ки тоҷирону соҳибкорон аз дахолат ба корашон шикоят мекунанд. мақомот аз эълони мораторияи солҳои пеш коҳиши санҷишҳо ва дигар имтиёзҳо ба соҳибкорон тавсиф мекунанд. тоҷирону соҳибкорон бошанд аз фишорҳои бештар. ба иттилои расмӣ дар тоҷикистон беш аз 300 000 кас ба соҳибкорӣ машғуланд. мақомот мегӯянд қисме аз ин афрод ба воситаи шаҳодатномаи соҳибкорӣ ва патрин кор мекунанд ва боқимонда раҳбарони хоҷагиҳои деҳқонӣ ҳастанд. و خبری از امریکا. وزارت امنیت داخلی امریکا سعی دارد با استفاده از هوش مصنوعی راههای پیشگیری از ورود مال و محصولات را پیدا کند که یا با استثمار کارگران و یا با استفاده از کار کودکان استحصال شده‌اند. گزارش را در این باره همکارم کیومرثی عطا تقدیم می‌کند. مثل این کودکان سالانه میلیون ها کودک مجبور کارهای سخت و مشقتبار را انجام می‌دهند. به گفته سازمان ملل متحد کودکان و نورسانی از 5 تا 17 ساله‌ای که کار می‌کنند 160 میلیون نفر هستند. برای پیشگیری از کار غیرقانونی آنها الیهاندرو مایورکاس وزیر امنیت داخلی آمریکا گروهی را تأسیس داده است که باید با استفاده از هوش مصنوعی مانع واردات مال‌های شوند که با استثمار کارگران تولید شدند. ما می‌کوشیم برای تفتیش بارها و معلوم کردن مال‌های تولید شده از روی کار مجبوری از هوش مصنوعی بیشتر استفاده بریم. تیالی نماینده وزارت کار آمریکا میگوید که اگر مشکل کار اجباری در سرچشمه‌هایش حل شود بهتر می‌بود. به نظر من هوش مصنوعی ابزاری فوق‌العاده توانا برای کشف و دریافت اطلاعات است. مثلا شما درباره معدن کوبالت معلومات میگیرید که شاید در کنگو استخراج شده است. این کوبالت در استحصال اکومولاتورهای لیتیومی در چین به کار می‌رود و سپس این اکومولاتورها را در ماشین‌های آمریکا می‌یابید. هوش مصنوعی را میتوان همچنین در مرز برای یافتن مالهای قلبکی به کار برد که با زحمت کودکان تولید شدند.
бандари бузургтарини мо ки ин гуна молҳо ба онҷо ворид мешаванд бандари лос анҷелес аст ки солона миллионҳо контейнери молҳои гуногунро қабул мекунад. ҳуши маснуӣ инҷо нақши бузурге иҷро карда метавонад маълум кунад ки бор аз куҷо омадасту куҷо меравад. ин муаммоҳоро ҳуши маснуӣ назар ба одам фавқулода зудтар ҳал мекунад. با وجود مفید بودن هوش مصنوعی، کارشناسان میگویند باید ضمن استفاده آن احتیاط کرد. من میدانم هوش مصنوعی باید محیط را بیاموزد. وقتی شما سعی میکنید محیط چین را آموزید، از آنجا اطلاع درست گرفتن سخت است. چگونه شما اطلاعات درست را از نادرست جدا میکنید؟ کی معلوم میکند که خلاصه هوش مصنوعی درست است؟ انتظار می رود که گروهی وزارت امنیت آمریکا ماه‌های آینده درباره نتیجه های کارش گزارش بدهد. پژوهشگر و خاورشناس شناخته تاجیک ظفر میرزایان را روز 8 میون در آرامگاه خواجه ایوب انصاری در ناحیه خوالینگ به خاک سپردند. او شب 6 به 7 میون درگذشت. ظفر میرزایان در کلاب سالها محفل شاهنامه‌خوانی را رهبری و جوانان را به دانش اندوزی تشویق میکرد. دوستان و شاگردان از او همچون یک دلسوز به آینده نسل جوان یاد میکنند. محمود جان رحمتزاده روز گذشته در مراسم دفن او در خوالینگ اشتراک داشت و این گزارش را تهیه نمود. یکی از آخرین سخنرانی‌های ظفر میرزایان دانشمندی تاجیک در تئاتر کلاه. فرهنگیان اندوهگینند که او دیگر در بینشان نیست. سرسپرده تاریخی کهن مردمش ظفر میرزایان بیشتر از گذشته میگفت و مینوشت. در این محفل نیز از آخرین اثرش با نام 3 شکستی آریایی‌ها یاد آورد. وعده داد که کتابی نوش را معرفی میکند، ولی عمر وفا نکرد. جشن حق نظر غایب بود. تلفن کردم، گفت که بسیار حالتم چی است، دوشنبه میرم. ما گفتم در اونجا باز درباره این کتاب صحبت میکنیم. صد افسوس، هزار دره که همین چیز در ما میسر نشدیم. دل دانشمند تاجیک شب 6 به 7 ایون در سن 78 سالگی از تپیدن ماند. دوستان و شاگردانش از او به نیکی یاد میکنند. در کلاب سالها محفل شاهنامه‌خوانی را رهبری داشت و جوانان را به دانش آموزی تشویق میکرد. دهها شاگردش استادی کسبی خویش شده اند. پس از سالهای 80 عموما شاهنامه از ذهنهای ما دور شده بود و مخصوصا همین استاد ظفر میرزایان یک محفل باید به شاهنامه‌خوانی، ترغیب شاهنامه، فهمیش اصلی ماهیت شاهنامه تشکیل کرد که همین مکتب تا حال ادامه دارد. دانشمند تاجیک یک هفته پیش بیمار و در بیمارستان بستری شد. خانواده‌اش گفتند که او از درد معده و روده رنج می‌برد. با همین به خود نآمد. همکارانش گفتند که با وجود این میرزایان تا لحظه مرگ از علم کنار نرفت. آخرین صحبتی که ما باید انجام میدادیم مخصوصاً وابسته به حمله عرب بود که بر سرزمین اوریانا چه دهشت‌ها چه کلفت‌ها بر سر این ملت آورده بودند. همین موضوع را ما انتخاب کرده بودیم که در صحبت آینده باید صحبت میکردیم، اما متاسفانه ما به این هدف ما نرسیدیم. سال 2016 کتاب خداوندگان سخن پارسی میرزایان صاحب جایزه به نام اشور سفر شد. این کتاب پژوهش عالم تاجیک درباره پهلوی از شاهنامه فردوسی را در بر میگیرد. او در رسانه‌های خبری تاجیکستان و ایران بیش از 500 مقاله علمی و ادبی نشر کرده است. سالهای اخیر میرزایان در دانشگاه کلاه به حیث مشاور رئیس دانشگاه و هم آموزگار کار میکرد. او تا آخر عمر رهبر پیوند انجمن تاجیکان و فارسی زبانان جهان در کلاه بود. محمود جان رحمتزاده، آزادی، ناحیه خوالینگ. پایان برنامه اخبار. خبرهای بیشتر را شما در سامانه رادیو آزادی، صفحه های ما در تلگرام و اینستاگرام، فیسبوک و تیک تاک و توییتر و یوتیوب پیدا کنید. تا برنامه های دیگر، خدا نگهدار.